اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. صلاح و رحمت برکت دلوانی خدا لسر و توان به انشاءالله. گلی باورمند این هجا و برومت حضرت رسول خدا علیه الصلاة و السلام جبون تبای مروحی بگمان رحمته و تایبتی جبون باورمندان رای بره. دوی کسی که ببیجه از باورمندم، از مسلمانم، دوی گوتن و جیان رسول خدا علیه الصلاة و السلام جبون آخواه اساس بگیره، بنگه بگیره و مناک بگیره. لارا خلاصی راستی او که ام گوتنا پیغمبر خواه جبون خواه میهنگ بگیرن، که ام لگور وی گوتن حرکت بکن، وان گوتن خوش، وان گوتن که گریدای حق و عدالتنه ام درباز جیان خواه بکن. و دوی ام ویجه بزن بن خوشبون جیانا مرف، خوشبون و گشبون جواکا مرف بیگمان به تطبیق کردن گوتنا خدا و رسول خدا بکتیتن. گر ام راست به اوایی که درستی به دلسوزی گوتنا خدا و رسول خدا جبونا خو اساس بگیرن و لگور وان گوتنان ام حرکت بکن، باور بکن ده هم دنیا ما هم جی آخرت ما ده خوش ببه، ده نابرا جواکان دا، کسان دا، گلان دا، نتوان دا، ده آشیتی، براتی، خوشیتی و دلخوشیتی ده پیکواره. کام گهداری حدیثه که پیغمبر بکن علیه الصلاة و السلام کاچ قاس حقیقته که مزند خدا تحوینه او دگیره. حضرت پیغمبر علیه الصلاة و السلام ها فرمانده که دبیجه من کان یؤمن بالله والیوم الاخر فلیقل خیرا او لیصمت. کسا باوری به خدا و به روز آخرت آنیه بلا قنجی ببیجه آنجی بلا سکوته بگه. نه گلی باورمندان چه ما رسول خدا وی حقیقت تین زمان لورا خوشیتی و نخوشیتی گردای زمانه. زمان آن قنجی داتی بکارانین آن خرابیه دا. به زمان دنیا خوش و گشت به زمان خراب و ویران جیده به. گر مرد زمان خواه ده قنجی دا، ده باشیتی دا، ده حق و عدالت دا، ده خوشگرن آرامی جواکی دا بکار بینه به خوشیتی چه ده به. گر مرف خرابی دا بکار بینه به زمان خود دراوان بکه، به بختیان بکه، فسادی و شیطانیان بکه، به زمان خود نحقی مرف ببیجه و مرف طوب فتنتی و فسادی و شیطانی برشیند نابر انسان دا به زمان جی دنیا ویران ده به، خراد به، نخوشت به. رسول خدا علیه الصلاة و السلام ده گوتنا زمان دا جبون همه ریبرتی کریه چه ده بیجه او کسا باوری به خدا و به روز قیامت آنیه بلا قنجی ببیجه، بلا به زمان خود تشتی باش ببیجه، تشتی قنج ببیجه، تشتی حق ببیجه، تشتی راست ببیجه، تشتی که حضور و آرامی جواک کسان نتوان و در دوران چه دبه دوی به زمان خوان تشتم بیمت زمان و غیری وی دوی زمان خواه بکار نینه بیا که زمان خواه ده دروی دا، ده خاپاندن دا، ده حیلکاری دا، ده فتنتی و فسادی و شیطانی دا بکار نینه. لورا بار وی ده آخرت دا و ده دنیای دا جی پر گرانه. لی فیکیا زمان خوش، فیکیا گوتنا خیره جی بگومان برچوانه. کچ خاص فایده گوتن خوش، فایده گوتن راست هیا و چخا خیر و مازن هم در دنیای هم آخرت دا برچوانه. ها گر کسی که قنجی نابجه به زمان خود تشت خوش نابجه ریا حق نشان ناده آن حقی ناین در زمان آن راستی نابجه بلا سکوته بکه، بلا دنگی خواه نکه. یعنی ندنگ کرن خیرتر ایجه دنگ کرن خرابیه. گلی باورمندان ام گوتنا پیغمبر خو اساس بگیرن. گر ام گوتنا خوی که امش پیغمبر حز دکن ام راست من دو گوتنا خدا دوی ام گوتنینوی جیانوی جبونا خو اساس بگیرن. ام جی ام به گوتنی خو تشه راست ببیجن، آن جی ام سکوته بکن. خدای دلوان متوان جوسا بگرینه حس کرنا خو پیغمبر خو دل متوان دا شیرین بکه.
امانت خدا بن بمینن ده خیر و خوشیه ده.